ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان ئەزىز ۋەتەنداشلار! ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىنىڭ بىلىم كۈچ قەرەللىك تور سۆھبىتىگە خوش كەلدىڭلار. مەن مۇكەررەم قۇربان. بىز ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىنىڭ خانىم-قىزلارنى تەربىيەلەش كۇرسىمىز ئاۋسترالىيەنىڭ ئادېلېيد شەھىرىدە ئۆتكۈزۈلدى ھەمدە ھەدەمنى ئىزدەيمەن دېگەن فىلىم قويۇش پائالىيىتىمىز بىللە ئېلىپ بېرىلىۋاتىدۇ. شۇ پائالىيىتىمىزنىڭ ئاخىرقى كۈنلىرىدە ئادېلېيدكە كېتىش ئالدىدا بىزنىڭ تەۋەررۈك ئۇستازىمىز، شائىر، ژۇرنالىست ھەم ئىنقىلابچى ئەخمەت ئىگەمبەردى ئۇستازىمىز بىز بىلەن بىللە. ھۆرمەتلىك ئەخمەت ئىگەمبەردى ئۇستازىمىز، پروگراممىمىزغا خوش كەلدىڭىز. خوش، رەھمەت، رەھمەت. بۇ بىزنىڭ ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىدىن سىزگە بىر سوۋغىمىز. گۈلدەك ھاياتىڭىز ھەم يەنە گۈلدەك ياشاڭ ئىنشاللا. رەھمەت، رەھمەت، كۆپ رەھمەت. كۆپ رەھمەت. ھۆرمەتلىك ئۇستازىمىز، سىزنى پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار ھەممەيلەن تونۇيدۇ. شۇنداق بولسىمۇ، بۇ پروگراممىمىزنىڭ كۈن تەرتىپى بويىچە ئۆزىڭىزنى قىسقىچە بىر تونۇشتۇرغان بولسىڭىز. بولىدۇ. رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم. قەدىرلىك، ھۆرمەتلىك شەرقىي تۈركىستانلىق، ئۇيغۇرىستانلىق قېرىنداشلىرىم، ئەزىز ۋەتەنداشلىرىم. مەن ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىنىڭكى تەكلىپى بىلەن بۈگۈن سىلەر بىلەن كۆرۈشۈۋاتىمەن. ماڭا مۇشۇ پۇرسەتنى بەرگەن ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىغا چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىمەن. مېنىڭ ئىسمىم ئەخمەت، دادامنىڭ ئىسمى ئىگەمبەردى. 1937-يىلى 4-ئاينىڭ 4-كۈنى بۇرۇنقى ئۈرۈمچى ۋىلايىتىگە قاراشلىق سەنتەي ناھىيەسىدە شەھەر كەمبەغىلى ئائىلىسىدە دۇنياغا كەلگەنمەن. دادامنىڭ ئىسمى ئىگەمبەردى، ئاپامنىڭ ئىسمى بىبى رابىيە. دادامنىڭ ئەسلى يۇرتى قەشقەر ئاستاناتوش تېجەندىن. ئاپاممۇ شۇ قەشقەر تەرەپتىن. مەن 1945-يىلى 5-ئايدا ئائىلەم بىلەن گۇچۇڭدىن ئۈرۈمچىگە كۆچۈپ كەلدۇق. ئۇنىڭدىن كېيىن 1946-يىلىدىن 1949-يىلغا قەدەر مەن ئۈرۈمچىنىڭ غەربىي ئۆستەڭ ئىككىنچى مەركىزىي مەكتەپتە ئوقۇغان بولدۇم. ھازىر ئۇ مەكتەپنى بەشىنچى باشلانغۇچ مەكتەپ دەپ ئاتايدۇ. 1949-يىلدىن 1952-يىلغىچە ئاتالمىش شىنجاڭ ئۆلكىلىك ئۈرۈمچى ئىككىنچى دارىلمۇئەللىمىندە ئوقۇدۇم. دارىلمۇئەللىمىننى 1952-يىلى 7-ئايدا تاماملاپ، شۇ يىلى 9-ئايدىن تارتىپ ئۆزۈم 3 يىل بۇرۇن ئوقۇغان ئانا مەكتىۋىم ئۈرۈمچى شەھەرلىك بەشىنچى باشلانغۇچ مەكتەپتە بالا مۇئەللىم بولۇپ ئىشلىدىم. بۇ مەكتەپتە بىر يىل ئىشلىگەندىن كېيىن، 1953-يىلى 8-ئايدا ئاتالمىش شىنجاڭ مىللەتلەر دارىلفۇنۇنى، يەنى شىنجاڭ ئىنستىتۇتىغا تىل ئەدەبىيات فاكۇلتېتىغا كىرىپ، 1956-يىلى 7-ئايدا تىل ئەدەبىيات فاكۇلتېتىنى تۈگەتكەن بولدۇم. ھەم شۇنىڭ بىلەن شۇ مەكتەپنىڭ ئۆزىدە تاللىنىپ قېلىپ، ئۆزۈم ئوقۇغان تىل ئەدەبىيات فاكۇلتېتىدا بىر يىل مۇئەللىمچىلىك ھەم ئاسپىرانتۇرىدا بولدۇم. 1957-يىلى 8-ئايدا جۇڭگو ھۆكۈمىتىنىڭكى سوۋېت ئىتتىپاقى بىلەن بولغان ھەم ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى بىلەن بولغان مائارىپ توختاملىرىغا ئاساسەن، 1956-يىلى 50 بالا 1957-يىلى 30 بالا سوۋېت ئىتتىپاقىغا ئوقۇشقا چىقتۇق. شۇنىڭ بىلەن مەن سوۋېت ئىتتىپاقىنىڭ ئوتتۇرا ئاسىياغا جايلاشقان، ئوتتۇرا ئاسىيادا بولغان ئۆزبېكىستاننىڭ مەركىزى تاشكەنت شەھىرىدىكى، تاشكەنتتىكى ئوتتۇرا ئاسىيا دۆلەت ئۇنىۋېرسىتېتىنىڭ تىل ئەدەبىيات فاكۇلتېتى ژۇرنالىستىكا بۆلۈمىگە ئوقۇشقا كىردىم. مەن ئەمدى ئاتالمىش شىنجاڭ ئىنستىتۇتىدا مۇئەللىم ھەم ئوقۇغۇچى بولۇپ، ئۆزۈمنىڭ ئوقۇش جەريانىدا كۆپلىگەن دەرسلەرنى شۇ چاغدىكى سوۋېت پروگراممىسى بىلەن ئۆتۈلگەنلىكى ئۈچۈن، مەن بىرىنچى كۇرس ئەمەس، ئىككىنچى كۇرستىن تارتىپ ئوقۇشقا باشلىدىم. بۇ ئىككىنچى كۇرستا مەرھۇم دوستۇم دولقۇن ياسىن ھەم شۇنىڭ بىلەن مەرھۇم دوستۇم ھەبىبۇللا يۇنۇسلار بار ئىدى. شۇلار بىلەن ئوقۇپ، 1961-يىلى 7-ئايدا بۇ ئىلىم دەرگاھىنى تۈگەتكەن بولدۇم. ئەمدى بۇ جەرياندا بىزنىڭكى ساۋاقداشلىرىمىزدىن 1960-يىلى يازدا ئەخمەت يولداش باشلىق قېرىنداشلىرىمىز قەشقەرگە، ئاقسۇغا بېرىپ، شۇ يولدا باي ۋەقەسىدە يۈز بەرگەن ئاچارچىلىق مۇناسىۋىتى بىلەن 33 ساۋاقدىشىمىزنىڭ تەشكىللىشى بىلەن بىز خرۇشچوفقا، شۇ دەۋردىكى سوۋېت ئىتتىپاقى كوممۇنىستلار پارتىيىسى مەركىزىي كومىتېتىنىڭ سېكرېتارى ھەم شۇنىڭ بىلەن بىرگە سوۋېتلار ئىتتىپاقى مىنىستىرلار كابىنېتىنىڭ رەئىسى خرۇشچوفقا خەت يازدۇق. بۇ خەتنىڭ ئاساسىي سەۋەبى شۇ دەۋردە، 60-يىللاردا ۋەتىنىمىزدە بولغان ئاچارچىلىق مەسىلىلىرىنى تېما قىلغان ھالدا، ستالىننىڭ شۇ دەۋردە ئۆلگەندىن كېيىنكى سوۋېت ئىتتىپاقىدا يۈرگۈزۈلگەن شەخسكە چوقۇنۇشقا قارشى ھەرىكەتلەر تۈپەيلى بىزدە ۋەتىنىمىزنىڭ تەقدىرى، مىللىتىمىزنىڭ خارۇزارلىق ئەھۋالى، مۇشۇ مەسىلىلەر تۈپەيلى بىز ئاخىرى 33 بالا خەت يېزىپ، ئىككى دوستىمىزنى ئايروپىلان بىلەن موسكۋاغا ئەۋەتىپ، خرۇشچوف بىلەن كۆرۈشۈش مەسىلىسىنى ئوتتۇرىغا قويدۇق. نەتىجىدە دوستلىرىمىز موسكۋادا 2 ئايدەك تۇرۇپ، ھېچقانداق نەتىجىگە ئىگە بولالمىغاندىن كېيىن قايتىپ كەلدى. داۋايىمىزنى ئۆزبېكىستان كوممۇنىست پارتىيىسى مەركىزىي كومىتېتى بىلەن داۋاملاشتۇردۇق. لېكىن بىزنىڭ بۇ خەتتە قويغان تەلەپلىرىمىز ئۇ ۋاقىتنىڭ شەرت-شارائىتىدا مۇمكىن ئەمەستى. بىز خېتىمىزدە بىرىنچى مەسىلە، سوۋېت ئىتتىپاقى، ستالىن باشچىلىقىدىكى دىكتاتورلارنىڭكى بۇيرۇقى بىلەن ۋەتىنىمىزدىكى ئىككىنچى قېتىملىق قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ئىككى قوللاپ ماۋزېدۇڭ جاللاتلىرىغا ئۆتكۈزۈپ بېرىلگەن. شۇ سەۋەبتىن بىز سوۋېت ئىتتىپاقىدىن يېڭى سىياسىتى ئاساسىدا بىزنىڭ ۋەتىنىمىزگە ياردەم بېرىپ، شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستان خەلقىنىڭ مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرۈشكە ياردەم بېرىشنى سورىغان ئىدۇق. ئەپسۇس، شۇ شارائىتلار تۈپەيلى بۇ مەسىلە ھەل بولمىغاندىن كېيىن، ئوقۇغۇچىلار ئارىسىدا 33 ئوقۇغۇچى ئوتتۇرىسىدا پارچىلىنىش بولۇپ، ئىككىگە بۆلۈنۈپ، بىر قىسىملار سوۋېت ئىتتىپاقىدا قالىدىغان بولدى. مەن باشلىق دولقۇن، يەنە بىر قانچە دوستلىرىمىز سوۋېت ئىتتىپاقىدىن قايتىپ كەلدۇق. قايتىپ كەلگەندىن كېيىنكى ئەھۋالدا مەن، دولقۇن، ئابدۇشۈكۈر تۇردىلەر بىز ئاتالمىش شىنجاڭ يازغۇچىلار ئىتتىپاقى ياكى ئەدەبىيات سەنئەتچىلەر بىرلەشمىنىڭ تارىم ژۇرنىلىغا خىزمەتكە چۈشتۇق. بۇ جەريانىدا شۇ ۋاقىتتىكى ئەھۋالدا سوۋېت ئىتتىپاقى بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى زىددىيەتلەر كۈندىن-كۈن كۈچەيگەن ھەم بۇ ئالدىنقى فرونتقا جايلاشقان ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا بۇ سىياسىي بېسىملار، سىياسىي كۈرەشلەر كۈچەيگەن ۋاقىت. 1963-يىلغا كەلگەن چاغدا بىزنىڭ تاشكەنتتە ئەپ بارغان بۇ پائالىيەتلىرىمىز بىر كىشىنىڭكى پاش قىلىشى بىلەن ئوتتۇرىغا قويۇلدى. شۇنىڭدىن كېيىن مەن نازارەت ئاستىغا ئېلىندىم. ژۇرناللاردا يېزىش ھوقۇقۇم ئېلىپ تاشلاندى. ھەم شۇنىڭ بىلەن 6 يىل ئۆزى سۈرگۈنلەردە بولدۇم. 1969-يىلغا كەلگەن چاغدا مەملىكەت بويىچە ئېلىپ بېرىلغان چوڭ تازىلاش، بولۇپمۇ شەرقىي تۈركىستاندا، ئۇيغۇرىستاندا ئېلىپ بېرىلغان تازىلاش مەزگىللىرىدە قولغا ئېلىنىپ، 12 يىللىق قاماققا ھۆكۈم قىلىندىم. 1978-يىلدىكى خىتايدا ئېلىپ بېرىلغان چوڭ تەكشۈرۈش، دافۇسا ھەرىكىتىدىن كېيىن مېنىڭ مەسىلەم بىر تەرەپ قىلىنىپ، پىنفەن، ئەسلىگە كەلتۈرۈش مەسىلىسى ئېلىپ بېرىلدى. شۇنىڭ بىلەن 1979-يىلى 9-ئايدا تۈرمىدىن بوشىتىلدىم، تۈرمىدىن چىقتىم. شۇنىڭ بىلەن ئۆزۈمنىڭ بۇرۇن ئىشلىگەن ئەدەبىيات سەنئەتچىلەر بىرلەشمىسىنىڭ خەلق ئېغىز ئەدەبىياتى بۆلۈمىگە، يەنى مىراس ژۇرنىلىغا تەھرىر بولۇپ قايتا ئورۇنلاشتىم. شۇ ۋاقىتلاردىكى ئەھۋال ئاستىدا مەن ئۆزۈمنىڭ تۈرمىدە كۆرگەن ئازابلىرىم، تارتقان جاپالىرىم ئاساسىدا مەن ئەمدى بۇ خىتاي زۇلمى ئاستىدىكى ۋەتىنىم شەرقىي تۈركىستاندا ياشاش ئىمكانىيىتىمنىڭ يوقلۇقىنى بىلىپ، ھېچ بولمىسا بۇ يەردىن بىر چىقىپ كېتىپ، ۋەتىنىم، خەلقىم ئۈچۈن چەت ئەللەردە بىر ھەرىكەتلەرنى قىلىپ، شۇ ۋەتىنىمنىڭكى مۇستەقىللىقى، مىللىتىمنىڭ ئەركىنلىكىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن بىر ھەسسە قوشۇش مەسىلىسى بىلەن ئائىلە قۇرۇپ، شۇ ئائىلەم بىلەن 1985-يىلى 3-ئاينىڭ 20-كۈنى ئاۋسترالىيەنىڭ ئادېلايدىغا كەپ چۈشتۈم. ئادېلايدىغا كەلگەن كۈندىن باشلاپ مەن يۈرىكىمدە ۋەتىنىمنىڭ مۇھەببىتىنى تەڭ ئېلىپ چىققان كىشىمەن. شۇ ئۈچۈن دېموكراتىك ئەل بولغان ئاۋسترالىيەنىڭ ئەركىن پۇرسەتلىرىدىن پايدىلىنىپ، ئاۋسترالىيەدە 1992-يىلى 4-ئاينىڭ 25-كۈنى ئاۋسترالىيە شەرقىي تۈركىستان، باشتا ئاۋسترالىيە تۈركىستان جەمئىيىتىنى قۇرۇشقا مۇۋەپپەق بولدۇق. بۇ يەردىكى خەلقىمىز بىلەن جەمئىيەت قۇرۇلغاندىن كېيىن، ئادېلايدا شەھىرىدە دۇنيادىكى ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ، شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭ ھېچ بولمىسا بىرىنچى يا ئىككىنچى بولۇپ، ئانا تىل ئۇيغۇر مەكتىۋىنى تەشكىل قىلىشقا مۇيەسسەر بولدۇق. نورۇزلارنى باشلىدۇق ھەم شۇنىڭ بىلەن مەشرەپلەرنى باشلىدۇق. مۇشۇنداق قىلىپ پائالىيەتلىرىمىز كۈندىن كۈنگە كۈچەيدى. 1992-يىلى 12-ئاينىڭ 12-كۈنى دۇنيا بويىچە ئىستانبۇل شەھىرىدە شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتايى ئېچىلدى. مەن ئاۋسترالىيەدىكى ئاۋسترالىيە شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ ۋەكىلى سۈپىتىدە بۇ قۇرۇلتايغا قاتنىشىپ، قۇرۇلتايدىن زور ئىلھاملارنى ئالدىم ھەم قۇرۇلتايدا شۇ شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتىيى سىياسىي كېڭىشىنىڭ رەئىسى بولۇپ سايلاندىم. بۇ خىزمەتلەردە بولدۇم. كېيىنكى ۋاقتىدا ئامېرىكىدا 2004-يىلى 14-سېنتەبىردە ۋاشىنگتوندا سۈرگۈندىكى ھۆكۈمەت قۇرۇلدى. سۈرگۈندىكى ھۆكۈمەتتىمۇ 10 يىل ۋەزىپە ئۆتىدىم. 2015-يىلى ياپونىيەدە يەتتىنچى قېتىملىق شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتىنىڭ يەتتىنچى قېتىملىق قۇرۇلتايىدا ئۆزۈمنىڭ سالامەتلىكى ھەم شۇنىڭ بىلەن يېشىمنىڭ چوڭىيىپ قالغانلىقى مۇناسىۋىتى بىلەن ئۆز ئىختىيارىم بىلەن ئىستېپا بېرىپ، ھازىرقى ۋاقىتتا مەن ئادېلايدا شەھىرىدە ئەركىن بىر گراژدان سۈپىتىدە ئىستىقامەت قىلىپ ياشاۋاتىمەن. ئەمما لېكىن مۇشۇ يېشىمدىمۇ مەن ئۆزۈمنىڭ پائالىيەتلىرىمنى ۋەتەن خەلقىمنىڭ ئازادلىقى، مۇستەقىللىقى ئۈچۈن، مىللىتىمنىڭ ئەركىنلىكى ئۈچۈن بولغان پائالىيەتلىرىمنى تاشلىمىدىم. مېنىڭ ئىجادىي پائالىيىتىم 1953-يىلى شىنجاڭ، ئاتالمىش شىنجاڭ ئەدەبىيات سەنئەتچىلەر ژۇرنىلىنىڭكى 12-سانىدا بىرىنچى شېئىرىم چىقىشى بىلەن باشلانغان. مەن شۇ شېئىرلارنى يېزىش بىلەن تۈرمىگە كىرگەن ۋاقىتتىمۇ 2000 قۇر شېئىرنى يۈرىكىمگە، كاللامغا يېزىپ، شۇ 2000 قۇر شېئىرنى يادا تۈرمىدىن ئەپ چىقىشقا مۇيەسسەر بولدۇم. شۇنىڭ بىلەن ھازىر مېنىڭكى نامىم بىلەن ئىستانبۇلدا سەككىز توپلىمىم چىقتى. بىر ھايات مەنزىللىرى بىيوگرافىيەلىك رومانىم ئالمۇتىدا كىرىل يېزىقىدا چىقتى. ئەمدى ئىنشائاللا، يەنە ئۆمرۈم بولسا، بۇ يىلقى پىلانىمدا پۈتۈن يازغان شېئىر، ماقالە ھەم شۇنىڭغا ئوخشاش رومانلىرىمنى ھەممىسىنى قوشۇپ، ئۈچ توملۇق تاللانغان ئەسەرلەرنى نەشر قىلىش ئۈچۈن تەييارلىق قىلىۋاتىمەن. ئىنشائاللا، بەلكىم بۇ يىلنىڭ ئىچىدە بۇ ئۈچ توملۇق ئەسىرىم چىقىپ قېلىشى مۇمكىن. ئۆزۈم ھازىر ئەمدى 87 ياشقا ماڭدىم بۇ يىل. ھاياتىم مۇشۇنىڭ بىلەن كېتىپ بارىدۇ، ئىنشائاللا. پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلىرىمغا شۇنى چاقىرىق قىلىمەن، تەۋسىيە قىلىمەن. شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستان ئىنقىلابى ئاددىيغىنا بىر ئىنقىلاب ئەمەس. بۇ 200 يىللاردىن بۇيان ئاتا-بوۋىلىرىمىز داۋاملىق ھالدا ۋەتەن، مىللەت ئۈچۈن تۆككەن قانلار داۋاملىشىپ كەلگەن ئىنقىلاب بۇ. 200 يىلدىن بۇيان ئۈچ دۆلەت قۇرۇپ، ئۈچ دۆلىتىمىز تاشقى كۈچلەرنىڭ سەۋەبى بىلەن ۋەيران قىلغان بىر دەۋا. شۇنىڭ ئۈچۈن دۇنيا ئۆزگىرىۋاتىدۇ. بۇرۇنقى ۋاقىتتا بىزنى قوللىمىغان غەرب دۆلەتلىرى بۈگۈن ئامېرىكا باشچىلىقىدا ھەم ياۋروپادىكى ئەركىن مەملىكەتلەر خىتاي جاللاتلىرىنىڭ 2016-يىلدىن تارتىپ ۋەتىنىمىزدە يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسىنى دۇنيادا نۇرغۇن مەملىكەتلەر تونۇشقا باشلىدى. ئىنشائاللا، بىزنىڭ داۋايىمىز ئىنشائاللا پات يېقىندا روياپقا چىققۇسى. شۇنىڭ ئۈچۈن دۇنيانىڭ ھەر قايسى بۇلۇڭ-پۇچقاقلىرىدا ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىق، ئۇيغۇرىستانلىق قېرىنداشلىرىمنى بەلنى بوشىتىۋەتمەي، بەلنى تېخىمۇ چىڭراق باغلاپ، ۋەتەن مىللىتىمىزنىڭ ئەركىنلىكى، مۇستەقىللىقى ئۈچۈن داۋاملىق كۈرەش قىلىشقا چاقىرىمەن. رەھمەت. ھۆرمەتلىك پروگراممىنى كۆرۈۋاتقان قېرىنداشلار، بىزنىڭ مۇشۇ دىياسپورادىكى ھەر قانداق بىر تەشكىلات ياكى شۇ يەردىكى ئېلىپ بېرىلغان پائالىيەتلەرنىڭ ھېچقايسىسى بىزنىڭ پېشقەدەملىرىمىزنىڭ ئەمگىكىسىز مەيدانغا چىققان ئەمەس. شۇلارنىڭ بىرسى قاتارىدا پېشقەدەم ئۇستازىمىزنىڭ بۇ باياتىن بىر ھاياتىنى قىسقىچە بىر تونۇشۇپ ئۆتتۇق. ئاللا سىزگە سالامەتلىك بەرسۇن، ھەر زامان سالامەت تۇرۇڭ، كۆپ رەھمەت. پروگراممىنى قوبۇل قىلىپ، ئۆزىڭىزنى تونۇشتۇرۇپ، بۇ پروگراممىغا چىقىپ بەرگىنىڭىز ئۈچۈن. ئەمدى سىز، ئەلۋەتتە، سىزنىڭ ھاياتىڭىزنى يەنە نېمە ئىشلارنى قىلغان دەپ سورىساق، ناھايىتى جىق بۇ قىلغان ئىشلار. شۇنداق. 40 يىلنىڭ ياقى بۇ يەردە ياشاۋاتىسىز، شۇنداققۇ؟ نۇرغۇن ئىشلار ناھايىتى جىق. ئەمدى سىز مۇشۇ سىزنىڭ يېشىڭىزدىكى مۇشۇ پېشقەدەملەر بىزنىڭ داۋايىمىزنى قانداق ئۈمىدىڭىز بار، قانداق كېتىۋاتىدۇ ۋە بۇندىن كېيىن قانداق ئۈمىدىڭىز بار؟ مۇشۇنى بىر قىسقىچە سۆزلەپ بەرگەن بولسىڭىز. بولىدۇ، بولىدۇ، رەھمەت. مېنىڭ ھازىر يېشىمنى ئېيتسام، 87 ياشتىمەن. مەن بۇ ۋەتەن مىللەت يولىدىكى ئىنقىلابقا 1958-يىلنىڭ ئاخىرى تاشكەنتتە ئوقۇۋاتقان ۋاقتىمدا، تاشكەنتتىكى جۇڭگو كوممۇنىستلار پارتىيىسى شۆبىسىنىڭكى يېتەكچىلىكىدە ئېچىلغان يەرلىك مىللەتچىلىككە قارشى كۈرەشتە رەسمەن مەن يەرلىك مىللەتچى دەپ قالپاق كىيگەنىدىم. بۇنى ھېسابلىغان چاغدا ھازىر 65 يىللىق مېنىڭ ئۆمرۈم مۇشۇ ھايات بىلەن ئۆتتى. ئەمما لېكىن ئۆزىمىزنىڭ شەرقىي تۈركىستان خەلقى، ئۇيغۇرىستان خەلقى بۇ دەۋانى 200 يىلدىن تارتىپ داۋاملاشتۇرۇۋاتقان بولسا، مەن شۇ خەلقنىڭ بىر ئەۋلادى سۈپىتىدە بۇ كۈرەشنى مەنمۇ داۋاملاشتۇرۇۋاتىمەن. ھازىرقى ۋاقىتتا بىزدە ئەڭ مۇھىم مەسىلە چەتتىن كېلىدىغان ياردەملەر مەسىلىسى. ئىچكى جەھەتتىكى بەزى ئەھۋاللاردا ھازىرچە بىر كۆزگە كۆرۈنگۈدەك بىر نەتىجىلەر بولمىسىمۇ، ئىنشائاللا، مەن شۇنىڭغا ئىشىنىمەنكى، پات يېقىندا، خۇدايىم بېرسە، بۇ بىر ۋاقىت مەسىلىسى. 1 يىلدىن كېيىن بولامدۇ، 6 ئايدىن كېيىن بولامدۇ، ئىنشائاللا، دۇنيانى سوراۋاتقان ئىككى جاھانگىر، رۇسىيە ھۆكۈمىتى بىلەن بېيجىڭ ئىرقىي قىرغىنچىلىقنى ئېلىپ بېرىۋاتقان شى جىنپىڭ ھۆكۈمىتى ئەجەل ھودۇقۇشىدا گۆرنىڭ ئالدىدا تۇرىدۇ. ئىنشائاللا، ئالدىمىزدا شۇنداق بىر كۈنلەر كېلىدۇ. بۇ كۈنلەرگە شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستاننىڭ سىرتىدا ياشاۋاتقان بارلىق تەشكىلاتلار مۇشۇ كۈنلەر ئۈچۈن تەييارلىنىشى كېرەك. بولۇپمۇ بۇ كۈرەشتە ھازىرقى ۋاقىتتا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 2004-يىلى قۇرۇلغاندىن تارتىپ ھازىرغىچە ناھايىتى تەپسىلىي بىر پىلانلىق، سىستېمىلىق ئاساستا يول يۈرۈپ، بۈگۈنكى كۈندە دۇنيادا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستان ئىنقىلابىنىڭ ئاساسىي ھەرىكەتلەندۈرگۈچى كۈچىگە ئايلاندى. بۇ مەسىلىدە كېيىنكى ۋاقىتلاردا بۇ ئامېرىكىدا قۇرۇلغان ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتى ۋە شۇنىڭغا ئوخشاش بىر قانچە تەشكىلاتلار ناھايىتى زور مۇۋەپپەقىيەتلەرنى قولغا كەلتۈردى. بۇ قېتىمقى روشەن ئابباس باشچىلىقىدىكى ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتىنىڭ سىدنېيدا، ئادېلايدتا، خۇدايىم بۇيرۇسا، ئەتە-ئۆگۈن بۇ مېلبورندا ئېلىپ بېرىدىغان ھەرىكەتلىرىنىڭ نەتىجىسى ناھايىتى زور بولىدۇ. بولۇپمۇ سىدنېيدا، ئادېلايدتا ھەم شۇنىڭغا ئوخشاش مېلبورندا روشەن ئابباس خانىمنىڭ ھەدىسى توغرىلىق يازغان «ھەدەم نەدە» دېگەن كىنو فىلىمى ناھايىتى زور ئۇتۇقلارغا ئېرىشتى. مانا بۇ ئۇتۇقلارنىڭ ھەممىسى خەلقئارادا ئېلىپ بېرىلىۋاتقان كۈرىشىمىزنىڭ ھەم شۇنىڭ بىلەن بىرگە ئامېرىكا، غەربىي ياۋروپادىكى دېموكراتىك مەملىكەتلەرنىڭ ياردىمى بىلەن، قوللىشى بىلەن بولۇۋاتىدۇ. ئىنشائاللا، پات يېقىندا كۈرىشىمىز بىر ئاخىرقى خۇلاسىغا، مەملىكىتىمىز شەرقىي تۈركىستاننىڭ، ئۇيغۇرىستاننىڭ مۇستەقىل بولۇپ دۇنياغا كېلىشىگە، مىللىتىمىز ئۇيغۇرنىڭ دۇنيا مىللەتلىرى قاتارىدا ئەركىن، ئازادە بولۇش خۇلاسىسى بىلەن بۇ كۈرەش تاماملىنىدۇ. ئىنشاللا. كۆپ رەھمەت. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن سىزنىمۇ چارچاتمايلى، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىمىزنى ئاخىرلاشتۇرىمەن ئىنشاللا. پېشقەدەملىرىمىزنىڭ ھاياتى ناھايىتى جىق ھېكايىلىرى بار. مۇشۇ دىياسپورادىكى ھاياتىدا ۋەتەن ئۈچۈن بىر ئىش بولسۇن دەپ ھارماي، مانا مۇشۇ پېشقەدەم ئۇستازىمىزغا ئوخشاش كۈرەش قىلىپ كېلىۋاتقان نۇرغۇن ئۇستازلىرىمىز بار. ئاۋۋال ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتى نامىدىن سىزگە سالامەتلىك ۋە ئۇزۇن ئۆمۈر تىلەيمىز. ئامان بولۇڭ ھەر زامان. مۇشۇ ئەتراپتىكى، ئادېلايدتىكى، مۇشۇ يەردىكى ئۇيغۇرلار ھەر زامان سىزنى يوقلاپ، داۋاملىق گېپىڭىزنى قىلىدىكەن، ئۇلاردىنمۇ ئاللا رازى بولسۇن. ھەمدە سىزنىڭ بايام تىلغا ئالغان ئۈچ توملۇق كىتابىڭىزنىڭ، ئۈچ توملۇق، ھە؟ ئۈچ توملۇق. ئۈچ توملۇق كىتابىڭىزنىڭ ناھايىتى پات ئارىدا غەلىبە بىلەن نەشردىن چىقىشى ۋە پۈتۈن دىياسپورادىكى ئۇيغۇرلارنىڭ ئۇنى ئېلىپ، ئۇنىڭدا يۈز كۆرۈشىنى، ئوقۇشىنى بىر تارىخىي كىتاب سۈپىتىدە ساقلاپ قويۇشىنى ئۈمىد قىلىمەن. كۆپ رەھمەت. ھەر زامان ئامان بولۇڭ. رەھمەت قىزىم سىزگە. رەھمەت. ئاللا رازى بولسۇن.